Bonjour, bonjour tout le monde. J'espère que vous allez bien et que vous êtes en train de passer une bonne soirée. Moi, j'ai passé une longue journée de travail, de 8h à 18h. J'ai fait le polonais, comme on dit chez nous. Alors, on fait ce live pour aider un minimum ou un maximum de personnes. On va essayer de tout faire. S'il vous plaît, s'il y a moyen d'écrire juste le problème que vous avez en commentaire, comme ça je sais qui mérite de venir en live. On va essayer de faire les gens qui souffrent le plus. Je sais que tout le monde souffre, mais voilà. Ijako, je sais que t'as rien. T'es toujours en forme. Et dites-moi de quelle ville vous êtes connecté en fait, ça serait bien aussi. Comme ça met un peu d'ambiance dans le live. Voilà. Ouais, Haute-Savoie, je suis allé à Haute-Savoie. À Samoins. J'ai été skier là-bas, ouais. Ah ouais, je sais faire du ski. Canada, c'est bien. Montréal, ouais, c'est la même chose. C'est bien tout ça. Y a pas des gens de la Turquie là, ou un truc comme ça? Turquie, très bien. بون شنو بغيتو نديرو اليوم؟ نداويو الظهر، شقيقة، العكاس. شنو بغيتو نداويو اليوم؟ Allez, on va commencer ببركة الله على بركة الله على بركة الله. تشكر درو. الراس والعكس، ما كنحيدش العكس، راه غير ضحكت نتوما على سبة. يا لطيف، الله يلا على سبة. ما كنداويش الزهر. الزهر غير كنسمعو به. بون فيغيتي خصنا نهضرو على واحد الحاجة. الناس بزاف هاد الأيامات مساكن كيكتبوا ليا في الخاص. كيقولوا باللي خصوصا في المغرب مساكن الناس مع هاد الكورونا وهادشي خايفين على ولادهم في المدرسة، وما عرفوش واش يديوهم ولا ما يديوهمش. غنقول لكم واحد الحاجة، ما خصكمش تستريساو على ولادكم، حيت ولادكم واخا يكونوا في الدار تقدر الله يحفظ، لا قدر الله توقع عليهم توصلهم كورونا ولا طرا عليهم شي حاجة أخرى. دونك تكلوا على الله وصيفطوا ولادكم يقراو، يخرجوا شوية من الدار، باسكو سينو الحياة غتوقف. يعني بنادم ولا مكتئب بزاف، ولا كلشي كيبان ليه كحال، ولا يخاف على ولادو، يخاف على راسو. انا كنقول نخليو الدراري ولادنا يمشيو يقراو، على الاقل يستافدوا شويه. واخا المدارس كاين بعض المدارس اللي ما حلوش، اللي ما فتحوش في المغرب، هادشي اللي سمعت اليوم. حنا في بلجيكا كاع المدارس الدراري كلهم رجعوا للمدرسه الحمد لله. انا ولادي رجعوا للمدرسه. دونك حاولوا ما تستريساوش، عافاكم. ما تستريساوش وتكلوا على الله، وإلا بغات تصيبنا شي حاجة راه غتجينا، والله واخا تخبى تكون تحت الجبال، شي حاجة غادي تجينا راه غادي تجينا. فوالا. بنادم ولا أكثر مرض بالخوف والوسواس أكثر من كورونا.
Voilà, فرنسا سدو مدارس تاعي سمعتها وي سي تريست qu'ils ont fermé. I'm here to give my positive energy. I do my best to give you that energy. So just receive it as good as you can. شنو غنقول لكم؟ واش نتوما عندكم الريزو ولا انا اللي ما عنديش en fait؟ باسكو كيبان لي داكشي فشال. الو فوالا اونفا. الو. الو الو السلام عليكم. كدا خويا صافا مزيان؟ الحمد لله الله يبارك فيك. الحمد لله. كدا صحيحه امورك الحمد لله هانيه؟ اختي شنو عندك؟ خويا ماشي انا، ماما مريضه، مالها؟ مريضه بالروماتيز، عندها روماتيز في الدم، ودابا دي مده 4 شهور وحنايا تداوي هذا، وباقا ما تقدرش تمشى مزيان، كتافها ورجليها يعني باقا ما تقدرش تنوض. شحال في عمرها؟ في عمرها 60 عام. باقا صغيرة. واه باقا صغيره نورمالمون، يعني من الكونفينمون كانت تبوش لها واحد العرق وداوات عليه، ومن فين بعد بلاصة تبوش لها العرق؟ تبوش لها في الركبه، مورا الركبه دارت اليمنيه طرومبوز. ماما ياك، اليسريه، اليسريه، ومشينا عند مولاة القلب يعني عطاتها الدواء وداكشي ولات الحمد لله. مهم. مي دابا منين دارت التحاليل وداكشي قالوا لها عندك الروماتيز في الدم. اوكي نقدر نشوفها. واه تتشوفني؟ كنشوفك واه ها هي. سلام الحاج. عليكم السلام. لاباس عليك؟ لا، الحمد لله الله يبارك فيك. الحمد لله. قولي الحاج اش من ما كتقدريش توقفي؟ ها، كتقدريش توقفي؟ ما كنقدرش نوقف دغيا وما كنقدرش نتمشى. واخا رجعي الكاميرا اللور اختي عافاك. واخ هاك هي تتمشى عباد الحديدة. كاين الحاجة راه عندها الثقل، عندها الوزن. هبطات الوزن نورمالمون، كانت كثر من هكا ودارت الريجيم وداكشي، الحمد لله. اوكي رجعي شوية باش نشوفها رجليها، خصني نشوف رجليها وفات. ما انا واخ وريها رجليك تيبانو منفوخين ياك منفوخين. شويه، كانوا لها منفوخين شحال هادي بزاف، مي دابا الحمد لله غتفشوا لها على اللي كانوا. انا ما نكذبش عليك، غنحاول ندير المستطاع ديالي حيت الحالة ديالها شوية واخ فاش كيكونوا الرجيم منفوخين وداكشي سي ان بو ديفيسيل. واخ دونك انا غندير واخ الجهد ديالي والكمال على الله. واخا واخ الحاجة اخويا، حطي يدك بجوج على ركابيك عافاك. حطي يدك ماما على ركابيك. وسدي عينك الحاج. سدي عينك الحاج. سدي عينك ماما.
آخر حاجة تقدري تنوضي؟ ماما قالت تقدري تنوضي بلا نوضي وحدة. تمشاي مش بلاد لا شوفي اللي قديتي الحاجة قولي واش اللي كاين شي قديت. فرق، قولي كاين شي فرق ولا لا. قالك واش كاين شي فرق حسيتي برجليك شويه؟ شوية. شنو شوية؟ قولها تشرح لي مزيان. شنو شويه؟ واش ركابيك ولا من التحت؟ شنو لا باش ماشي من تحت، عندي غير هنا فين؟ من الركبه؟ وريني فين. أنا بجوجهم ولا غير وحدة؟ لا غير هذه اوكي اختاريتها جلسي جلست. صافي جلسي جلسي. يلا جلس. طيلة يديك بجوج الحاج. كل مرة ترسم تقريبا. غير يا غمضي عينك. وريني ركبتها عافاك. واخا تتشوفها. وي قولها تنوض دابا. نوضي دابا، نوضي بلا هادي. كتنوضي حسن من الحاجة ياك؟ كتنوضي حسن من قبل ياك؟ في النوضه نتي خفيفه احسن من قبل. تمام. تمشي بلا هادي نشوفو شويه شوية شنو باقي الحاج؟ شوية شوية باقيين في ركابية. أوكي، عندي جلس. شوية في ركابية. جلس. صافي جلس. اوكي وريني ركبتها عافاك. هاي هبطي مازال التليفون. هبطي التليفون. لا تطلعي. دابا هبط لا رجعي اللور هبطي التليفون. مزيان. اوكي ماشي مشكل. نوضي الحاجة دابا. ماما نوضي. مزيان شويه خفاف ولا شويه؟ منين؟ من هنا من اللور. بقى لها رجل اليسريه شويه من اللور. اوكي قولها تجلس. جلس يا ماما. لا تتشوف. كنشوف سي با غاف واخا ما نشوفش دابا مزيان. واخ نوضي الحاجة. نوضي شويه. شوية مزيان احسن من الاول. شوية شويه. لا الحمد لله. خصها تنقص تقل ضروري. ضروري. عاطينها الريجيم وحيت ديجا فيها لاغوت وفيها روماتيزم في الدم. داكشي تقولي كلشي. يعني فهمتي فيها تجمع عليها كل شيء. شكرا اخويا هشام، كنت شحال هذيك ديما تنتسناك. شكرا اخويا، بارك الله فيك. يا ربي الله يعاونك.
Bonjour. Salut, Bonjour. ça va Hicham? Bien et vous? Ça va, très bien. معلش علاش ما كتبانش عندك la caméra? Moi, je te vois. Alors, vous me voyez. Ouais, ouais. Moi, je vois rien. Moi, je vois. C'est bon. Alors, je t'appelle parce que j'ai un problème d'un hernie cervicale. Oui. وملي كنهز تقول ولا شي حاجة كيبدا يضرني بزاف. Vous Donc, avez des douleurs maintenant? لا دابا كان عندي هذه 2 jours des douleurs. malgré ما درت حتى شي effort زعما خايب ولا هذا. Et là, vous avez pas mal. دابا pour le moment, j'ai pas mal. كان عندي هذه شي 2 jours. Si vous avez pas mal, je sais rien faire. C'est vrai. Ouais, D'accord. Donc, en fait, il ça y a ma marche. sœur qui a un dernièrement à propos de son fils qui a un problème neuro. Elle a parlé avec vous il y a 2 jours, elle dit, ou là, 3 jours. Elle a un problème, son fils, elle a un problème في الهضرة, في النطق et tout ça. Il Donc, fait pas des elle crises n'a pas réussi d'épilepsie. à vous joindre. Hein? Il fait des crises d'épilepsie. Exactement, les qui dire des crises d'épilepsie. Ah, Tout oui, à je fait. crois que je lui ai écrit, ouais. Tout Il a dit à qu'on fait, allait voir ça en exactement. privé, ouais. Tout à fait. Alors, je suis chez elle aujourd'hui. Je ne sais pas, ouais, ça vaut le coup Non, de non, voir son. son cas, il faut le travailler en privé, en fait. D'accord, Ouais, d'accord, je ça vois. marche. Alors, ça marche. Par contre, il y a ma grande sœur qui est à côté de moi. Elle a un problème في الركبة ديالها. Oui, je peux vous la passer. Il n'y a pas de problème. Merci. Bonjour. سلام هشام صافا Ça va, vous allez bien? صافا شنو هشام صافا لبس عليك Alhamdulillah, je vous entends mal, en fait. ما كتسمعنيش مزيان كتسمعني دابا Ouais, là, je vous entends. صافا لاباس عليك Ça va, alhamdulillah, الله يبارك فيك. نهار كبير اللي تلاقينا بك وطلعنا معك Merci. عندي الكتف ديالي اليمين وعندي كتف ولا ركبتي اليمين الركبة؟ اوكي. بجوج وحتى القدم ديالي تقريبا اليمين كله عندي واكل العصا اوكي. الكتف كيحرقك فاش كتحركي يدك؟ فاش كنحرر نهز يديا ولا دابا نرجعها للور كيحرقك دابا؟ بحال شويه كيضرني اوكي، وركبتي سدي عينك خطار وبقاي معايا فيها. ما انا ناقصه عليا سي ليبول droit ياك؟ اه اوكي، ferme les yeux s'il te plaît. Ok, tu peux essayer maintenant? شويه Mieux? شويه شويه Ok, bouge pas. Ferme les yeux. Regarde maintenant. T'as plus rien? مزيان Ok, on fait le genou? نوريك ركبتي Non, non, حتى على يدك. واخا Tu peux la bouger? حيت كانت كطرطق ليا Hein? وكضرني من الركبه واللور ديال الركبه دوك العصيبات دابا الرقاق كتحرقك دابا ولا ما كتحرقش؟ دابا ماما نمشي لا شويه احسن فينا بلاصة؟ هنا الركبه اليمنيه لا، هنا بلاصة في الركبة. عندي الوسط ديال الركبه بين العظم فين كيتحك العظم اوكي، واللوراني ça marche. ديال الركبه واللوراني فين كاين داك العصب ديك الخويه اوكي، ديال اللور ديال الركبه هذوك ça العصب marche. كيحرقوني بزاف Ok, ferme les yeux s'il te plaît. شوفي دابا. الحمد لله مزيان الحمد لله الحمد لله لا الحمد لله Ça va والله لا être الحمد لله ميرسي بوكو الله يخطيك Non, non, au revoir. هشام juste une minute. قلت حاجة باسكو قدمي كيضرني. Je sais pas واش ça peut faire quelque chose ولا لا.
قدمي كيال ديال غوش و دغوات. هادي سي دغوات. Ok, tu peux appuyer dessus, s'il te plaît? وي Il n'y a plus? دابا صدمتي. وي سي فري. Ok. سي بون. ميرسي هشام، ميرسي Ouais, بوكو. au revoir. دابا السلام عليكم. عليكم السلام. لاباس خويا؟ الحمد شكرا لله، الله بزاف يجزاك. بزاف، مرحبا كنشكرك بزاف من القلب. مرحبا مرحبا. شوف خويا هانتا، دايره مرضي هذه السيمانه، خديت هذا الفانيد، ما عرفتش واش تيبان لك حيت الكاميرا بالمقلوب. المهم هذا يمكن ربما غيكون معروف اكثر. كنعرفش انا الدواء. الالم الظهر، وعندي الكتف ديالي والركبه، يعني ثلاثه الحوايج متصلين ببعضياتهم. اليمين ولا اليسار؟ عندي لا، الركبه ديالي اليمنى والكتف ديالي اليمن والظهر ديالي، يعني كل 5 شهور كنتوقف منهم. دابا كيضروك؟ دابا كيضرني غير كتفي وظهري، الركبه غير ملي كنكون نتمشى. صافا كي جلسي. سدي عينك. حركي يدك. لا ما كضرنيش. الحمد لله. الحمد شوفي لله، ظهرك. ربي يخليك، جزاك الله كل خير. شوفي الظهر. كيضرك؟ بلاتي انا نجلس واحد البوزيسيون هي اللي كيضرني فيها بزاف، اسمح لي خذي بزاف. راحتك. ربي يخليك، دابا ما كيضرنيش. مشى. مشى. نتمنى بهذا الفريد، لانه هذا الفريد كيأثر لي على المعده وداك الشيء. حطي يدك على المعدة ديالك. سدي عينك. خفاف المعدة ديالك. الحمد لله، الحمد لله. دي معنا اختي. الله يجازيك بكل خير. تهلاي في راسك. شكرا بزاف، ربي يخليك. سلام اختي. السلام سلام. عليكم. au revoir.
يا خويا هشام لاباس عليك؟ هاي بخير. الحمد لله، الله بغيت يبارك فيك. الله يحفظك بخير. بغيت اخويا نشكرك. ميرسي. راك مزيان؟ راني وعاني ولكن نسبق الاخرين. لا مرحبا، علاش؟ لا والله العظيم كلشي انا ديما اللي كنقول لك وقت ما جيتي لنيويورك مرحبا بك. ان شاء الله. نيويورك با بور لو مومون، هادشي اللي واقع. الله يحفظك ربي يخليك. ميرسي بوكو. عندي واحد الطلب. عندي واحد ما عرفت واش كدير الحيوانات ولا لا. سي والله ما عرفت. هو حدايا انا كاين دابا في هادسون ريفر فهمتي. جود. هو حدايا والله العظيم عندها جايبو بالكروسه ديالو كلشي والله العظيم نشوف فيه نشوف شنو عرفايات مونطخ موا هو شتي هو شنو شدو رجليه. ما سا كوبي. قطعت لك كونيكسيون صاحبي، سي دوماج. جو سي با. Bonjour. بونجور. Attends. Mais tu peux m'aider, je pense. Bonjour. Quoi? Bonjour. Est-ce que tu peux m'aider, tu penses? Ça dépend ce que tu as. Une lombocruralgie, fracture d'une des vertèbres, j'ai eu 2 opérations. Et la fracture, elle est guérie ou elle est encore? Euh, Non, normalement elle est guérie. J'ai un Ok, appareillage déjà depuis très bien. 2 ans. Tu as du métal dans ton dos. Comment? Tu as du métal dans ton dos. Tu as des branches dans ton dos. Ouais, j'ai 2 tiges et 6 vis. Ok. Et ces vis-là, elles te font mal? Bah, ça a déjà été cassé une fois, du coup je me suis refait opérer. Ok. Et là les vis se retordent. En fait, la greffe elle prend jamais. Ok. Et la douleur, elle est où exactement? En bas du dos et dans les omoplates. Au niveau de quelle vertèbre? L4, L5? Ouais, c'est ça. Ok. Et la douleur, tu la sens maintenant? Ouais, tout le temps. Ok. Tu peux t'asseoir, s'il te plaît? Ouais. Tiens-moi bien mettre la caméra parce que je vois pas très bien. Voilà, très bien. Tu as quel âge? 18 ans. T'as eu ça quand? Il y a 4 ans à peu près. Oh. Ok, tu fermes les yeux? Merci. Ça chauffe? Non, En bas du dos? C'est froid? ça n'a pas changé. Ok. Est-ce que tu sais mettre juste la main à l'endroit qui te fait mal exactement? C'est bon. Très bien. Là, ça chauffe? Ouais. Très bien. La douleur commence à diminuer? Non. Elle est toujours là? Ouais. Ok, bouge pas. Ça diminue? Non. Cette douleur, elle est comment? C'est comme des aiguilles? Hum, Bah, j'ai une gêne en fait. Ok. Donc, c'est pas une douleur, c'est une gêne plutôt.
Bah, les deux. Ok. Et cette gêne, elle est à gauche ou à droite du dos? Au milieu, c'est bah, la colonne vertébrale. Ok. Voilà. Qu'est-ce que vous avez tous? Comment je vais la retrouver maintenant? Je sais pas. Son live a coupé. Ça m'arrive 2 fois maintenant. Je sais pas pourquoi. Donc, si tu es là, reconnecte-toi s'il te plaît. Ça, on termine. C'est Anne-Lo. Mais je vois pas. Je vois pas où il est. Ouais, Anne-Lo, mais je la vois pas, je la trouve pas. Anne, si tu es là, tu nous envoies une invitation. Si tu es là, tu nous envoies une invitation. Je ne te vois pas. Ok, on va faire les soins en groupe. Donc, si tout le monde est là, en attendant, on va faire les soins en groupe. Si vous avez mal quelque part, mettez votre main sur l'endroit qui vous fait mal, s'il vous plaît. Et quand la douleur est partie, vous marquez OK. Et si c'est pas parti, l'inverse. Hypnomind كيفراك. Donc, on fait les soins en groupe. ونديرو الجماعي. إذا دار شي حاجة حتى على يديه ولا مشى عليه الحريق يدير لنا OK. S'il vous plaît. Donc, je commence. Donc, si vous avez mal quelque part, mettez votre main sur cet endroit-là. Fermez les yeux et concentrez-vous avec moi. Très bien. Donc, si vous avez plus mal, vous mettez un OK, s'il vous plaît. Comme ça, je sais que vous avez plus de douleur. Très bien. Concentrez-vous bien. Vous pouvez faire tout ce que vous avez, dos et jambes, tout. I'm good, brother, alhamdulillah. C'est dommage que la fille là, ça s'est déconnecté. Je la vois plus. C'est pas grave. Donc, si vous avez plus mal, là, c'est très bien. Je vois les OK, ça veut dire que vous avez plus mal. Donc, si vous pouvez juste rajouter avec le OK la douleur que vous avez avant et dites voilà, ma douleur est partie. Comme ça, moi, je sais que c'est ça le OK. Très bien. Je vois que les OK montent. C'est très bien. OK. Cousin, cousin. Très bien. Très bien, très bien. Quand la douleur est partie, vous marquez un OK, s'il vous plaît. Et les gens qui veulent ce qu'on m'a demandé pour l'eau, donc si vous avez de l'eau à côté de vous, vous pouvez l'utiliser, mettez votre main dessus. Et après 1 minute ou 2, vous essayez si le goût a changé ou pas. Je ne comprends toujours pas le principe. Sophie, qu'est-ce que tu veux comprendre en fait? On fait des soins en groupe. Ça te dit ça? Donc il faudra aller checker mon Instagram et tu vas comprendre qu'est-ce que je fais. Très bien. Voilà, si vous avez plus de douleur, vous mettez un OK s'il vous plaît.
كنهضر بالعربية وبالفرنسي والانجلي باش يفهم كلشي. وباش تقولوا لي هضر غير بالعربية قولوها لي بعدا بواحد الطريقة زوينة باش نهضر بها، ماشي تقول لي هضر بالعربية. Même les gens qui viennent d'entrer et peuvent participer. Donc c'est juste quand la douleur est plus là, vous marquez s'il vous plaît que la douleur est partie. Et ah ok, très bien. Très bien. For helping my dog. I didn't because مشى لك الريزو صاحبي. هادشي ونساو اختاش الحيت. دابا جبتو الشلحة العربية الانجليزية، عقولي جبتو الهولندية الطالينية. عرب، نبقاو حنا نعربو. التيلي درتها معاكم وحلة وفات، والله ما بقيت كنفهم شي حاجة. Faut une fois dans votre vie, il faut être content un petit peu. ديجا انا جاي جالس هنايا كنموت بالنعاجين ديال اللايف، وعاد زيدين عليا هضر العربية هضر الفرنسي هضر الشلحة. Je fais de mon mieux pour que tout le monde soit bien. سي فغي وني جامي حنا المغاربة ما عمرنا ما كنفرحو، ديما خصنا نجيبو شي حاجة نحطوها. لا حول ولا قوة إلا بالله. طلعوا لينا على المعنويات شوية، حشومة عليكم. Les gens qui ont des douleurs au niveau du ventre, il faut mettre votre main sur le ventre en fait. Comme il y a des gens qui ne comprennent pas apparemment les deux langues, donc je dois faire un effort, parler avec toutes les langues. كون يحفظ ربي. هاي الضحكة قبل الضحكة هاي تخرجوها بقى. المهم نمشي عليه الحريق يدير لينا اوكي. Bien sûr que je parle français. Je parle toutes les langues moi. S'il faut on apprend encore les langues pour aider les gens. Il n'y a pas de problème. Alors, si vous avez des douleurs, on est en train de faire un soin en groupe. Le soin en groupe, il consiste à quoi en fait? En quoi, ou quoi, je sais plus. Si vous avez une douleur, par exemple mal à la tête, vous mettez votre main sur la tête, fermez les yeux et concentrez-vous avec moi. Moi, je fais le nécessaire. Si vous avez mal au ventre, vous mettez votre main sur le ventre. Là où vous avez mal, tout ce que vous pouvez imaginer, mettez votre main. Il faut juste que ça soit pas un endroit où il est cassé ou usé. Ok? Voilà. السلام عليكم. السلام عليكم خويا، كي داير؟ لاباس عليك؟ الحمد لله. صحتك اخويا، ربي يخليك. ناشطة مع راسك. خويا والله الا فرحت من طلعتي معايا، والله العظيم. كي دايرة؟ والله العظيم عرفتي شحال وانا مريضه، وعرفتي كنقول يا ربي طلعني يا ربي طلعني. اجي بعدا كتاكلي المسكة. حيدي المسكة راه ماشي مزيانة للمعدة. واه واخا خويا محلية بزاف. ياك انت بخير بعدا؟ الله يبارك فيك الحمد لله. راك عزيز وغالي والله القسم، ديما متبعك. مرحبا شكرا. ربي يخليك. شنو عندك؟ لا خطاك.
الله شنو يحفظك كيحرقك؟ خويا. عندي واحد الظهر كيضرني بزاف. فينا بلاصة في الدار؟ عندي في الدار في لتحت، لتحت هنايا، لتحت في الظهر. على اليمين ولا على اليسار؟ اليمن. اوكي، سدي عينك وبقاي معايا. الله يحفظك. انت دعينيا اه واخا. مريضة عندك الحاجة تما، ها مريضة عندك الدار. ويا عندي فازع. انا ندخل البيت الاخر. اوكي شوفي، لا لا لا، بقى شوفي دارك واش مزيان. مازال واحد شويه. نقص ياك. نقص شويه. اوكي بقاي معايا. الله يسهل عليك. امين، بقاي معايا. شوفي دابا. مشى. الله يرحم لك الوالدين. الله يسهل عليك. امين امين. شكرا بزاف اخويا تهلاي في راسك. هشام، شكرا بزاف. مرحبا. وعافاك واحد تهلاي في راسك. الطليبه وحده اخرى. الله يحفظك. دغيا دغيا. مرحبا. عندي ولدي عينيه كضر وعنده النقص في عينيه في النظارات. عينيه ما كيشوفش بيها مزيان. الله يحفظك. شوف ما نقدر ندير ليه والو، ولكن اللي عنده الحريق في العينين نحيدو، ولكن شوف ما نقدر ندير ليه والو. باش نتولو عبد العظيم. اجي قلت حدايا. هو ولدي هذا. السلام عليكم. هضر معاه. كي داير؟ بخير الحمد لله. الله يحفظك. الله يحفظك ربي الله يخليك. يخلي لك قول له على الوالد. عيني. قول له شنو كتحس. عينيا ما عندي عين نظر ناقص بزاف. نقدر ما نقدر ندير لك ليه والو. ياك جو بو غيان فير. واسمح لي واحد الحاجه واحده اخرى. حيت انا كنتريني فور كونتاكت. واحد النهار تفدعت في صبعي وبرا، ولكن بعض المرات تيبقى ينوض عليا. الا تقصحت فيه واخا عا شويه كنعاود نتعطب فيه مده طويله. كيحرقك دابا؟ تيبقى يطرطق. انت اسمع معليش، وري لي صبعك، وري لي فينا. هذا حاشاك. فينا وجه الرجل. صافي وري لي، بقى معاه. حركوا دابا. قشيت يا ربي تسهل عليك اخويا هشام. الله يرحم لك الوالدين. مابقاش كيضرك. ما بقاش يطرطق بالله. كيف دير هذيك على الركبه. الله يحفظك. شكرا. الله يلا شكرا. شكرا بزاف ربي يخليك. طولنا عليك. كاين الفامي سو ادورابل.
كنهضروا. السلام عليكم. الو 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 وي انا خويا هشام، يا اختي الله كي يسعدك. داير؟ الحمد لله. بخير فينا. الحمد لله. الو وي الله يخليك، عندي عنقي بزاف كيضرني، عفيتها قلتها لك. عندي هنا ما كنسمعكش كيقطع. هنا ها كيتقطع. جونطون غير ودابا كنسمعو. حاولوا عافاكم ديروا كونيكسيون زوينة. السلام عليكم اخويا. واحد عليكم الدقيقه. السلام. وي خويا السلام عليكم عليكم. السلام. عافاك اخويا، انا عندي ليغني Mhm. سي 5 و سي 6 ياك. À gauche ou à droite du dos? عندي في لاغوش. Ok, tu fermes les yeux s'il te plaît. وحاجه اخرى قبل ما وعندي في الكتف بحال شي ايبوشمون يمكن. هي اللي كتعطيني الحريق بزاف اكثر من العنق. Ok, شمن واش العنق اللي عندك فيه البروبليم ولا الظهر؟ عندي بجوج. دابا الحريق تيقدر يهبط لي حتى للنص ديال الظهر. Ok, في l'omoplate. Au niveau des omoplates. تما الوسط وحتى حتى لتحت. Ça marche. Ok, ferme les yeux s'il te plaît. شوفي دابا. شويه. Ok, بقاي معايا. دابا. باقي شويه ملي كنرجع راسي هكا اللور. بقاي معايا. قلتي لي لي فيرتيبر سي 6 ياك. سي 6. اوكي بقاي معايا. رجعي دابا راسك اللور. شويه. بقاي معايا. شويه. عاودي رجعي. مشى. واحد شويه بقى لي في هاد الكتفيف اوكي هذا بقاي معايا. هنايا. دابا. شويه ملي كنزل راسي. اوكي.
تمام. شوفي دابا. باقي فين البلاصة؟ باقي باقي هنا بين الكتاف. حتى على يدك. بين الكتاف اللور ولا تحت. اوكي بين فاهمة. الكتاف. حداك ولدك. وي حدايا قولي ولدي. حتى يديه ديك البلاصة. جا تحت لي يدك في هذيك البلاصه اللي كضرني. هنا الله يصلح. امين شكرا. هادشي شويه فوالا تما جات. كيسخن. انا عرقت. سي نورمال. فاهمة. جا عنده بطاقة زوينة. شوفي دابا. شويه بعدا. قولي عاودي حتى يديه. شويه جد شوف يدك هنا. شوفي دابا. وي سا مارش الحمد لله الحمد لله شويه. اوكي. شنو باقي لك؟ شنو باقي؟ مشكل دركابي ما كانش عندي كاع ولا عندي دابا يا مالو مركز. منين كنجلس بحال دابا في الصلاه منين نبغي نوقف تيضروني. اوكي. ولا لا تعلم حق بزاف. تعلم يدك. شوفي دابا. لا صافا ركابي الحمد لله. الحمد لله اللي معنا. باقي المشكل شويه د العنق ولكن انا عارفه حيت لاغني شويه صعيب نو ماشي. نو نو سي باقي قولي لولدك يحط على يديه العنق. بعد هذيك لي بونشمون واقيلا ما بقاتش كضرني حيت كنحس ملي كندير الكتفي بحال هكا كانت ما كنقدرش. دابا باقي هاد لابارتي هادي اللي هنا هي اللي بحال مشدوده. تمام. شوفي دابا. وي شويه الحمد لله اللهم لك الحمد. اللي معنا. الحمد لله شكرا اخويا هشام وسمح لنا الله يبجيك. بزاف. سلامة. عاوتاني نحرق نطلع عندك عاوتاني. مرحبا. شكرا سلام. بارك الله فيك الله. الله يخليك لينا شكرا سلام. بارك الله فيك الله يعاونك اخويا. اوكي لي زامي غادي نقول لكم تصبحوا على خير تهلاو في راسكم. غدا ان شاء الله ولا نشوفوا شي وقيته نديرو فيها شي لايف ان شاء الله. السلام عليكم.